کوئٹہ دمک ڈبل روڈا گیراج گلی نو پارکنگ ہلاس کرے بیتا دمگمت کچھ گاڑیاں دکان گیریج موجودہ تاجران گشکی پیسرا چکا اور بعض سست روی آماچی مدن وزیر شہباز شریف گشتہ سے دمکی جاور توانائی بجٹ درگتا پا وحدت زرتگی گام کی جچہ توانائی ہچ بحران نیستے مدن وزیر سروکی انرجی سیکیورٹی درگتا یک ارزش داری دیوانی برجمدار بوتک دیوانہ ملک توانائی ضروریات بجٹ کام کی باندات حکمت عملی چاروں بچار کنک بتا سندھ سرکار ریڈ لائن منصوبہ سراکار تیز کنگی جارجہ تک سندھ صوبائی وزیر شرجیل نام نیمن گشتک ریڈ لائن یکی منصوبے چرشیہ محلو کا تکلیف دیے گئے بلے سندھ سرکار اشیاء زد گام کی زیر کے واسطہ ساڑی میں حیدرآباد دبک چنڈو طیبے لوگ چھتا چا لیب کنانا سید چک کا کرنٹ لگے سبا بیران بتگاں پولیس گوشگین کے لوگ چھتا عروضی مراگش نیاما لینے تار کپتا چرشیا چک بیران بتگاں پہلا پد عروضی لوگ پرسیک بنتر کراچی پاکستان ہوار تیوگی دنیا یکسدہ چگیش ملکہ مروچی میان استمانی کتاب روج پر جمدار دیے گئے یہ روج ہم سال یونیسکو درچہ دار بھی ہم کے 995 چبندات بھی تک شمول مراد کتاب وانگا گیشی کنگی کراچی حافظ نعیم الرحمانہ سندھ حکومت کارکردگی سرا ترندی رات گپتک گشتک آگاہ کسی سندھ سرکار کا شفاف سرپد بھی گڑا آیا نوبل انعام رسگ لوٹی کراچی پریس کانفرنس کنانا یہ گشتہ کے یونیورسٹی روڈ منصوبہ ناکامی مثال قرار دیا گشتہ شہرہ ترقیاتی منصوبہ سرجمہ نبی گیا گورنر سندھ محمد نہال ہاشمی گشتہ ورنہا گورنر سندھ نہال ہاشمی گشتہ ورنہا جوانی تعلیم و ٹیکنالوجی چار رستہ کنک حکومت ترجیح محمد نہال ہاشمی سکھرا شالت عبداللطیف یونیورسٹی لیپ ٹاپ بار کنن گشتہ کے یونیورسٹی نودر برا لیپ ٹاپ مدن وزیر یوتھ پروگرام درچہ دیگ دی محکمہ تعلیم سندھ صوبائی نجی اسکول واسطہ فیس نظام درگتا نوکی کڈنی شنکو تک ایڈیشنل ڈائریکٹر رجسٹریشن رفیہ جاوید ردا میٹرک نودر برا سے یوکا مارچ سال 2026 داں فیس وصول کریں دی جبکہ اپریل سال 2026 پر گیشی فیس عائد کریں نبی ڈائریکٹر جنرل آئی ایس پی آر لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری 30 اپریل سال 2025 یک خاصی بریفنگ نیام گشتہ پہلگام بابت آبادی جز کنک بتک آہانی پسا یک سال گزگا پر ہم دیمانیت کک ڈی جی آئی ایس پی آر اے گپے سر دلگرانی درشان کو تک ویلا مذہبی رنگ دیے گئے کوشش کنک دیے گئے تاثر دیے گئے بلوچستان معاشرے گیشبیوں کے تشدد و انتہا پسندانہ رویے گردار و ساولی ریسرچ سینٹر قائم کنک بتر سروزیر بلوچستان سرفراز بکٹیا بلوچستان سینٹر آف ایکسیلنس سے بنشت ایر کو تک سروزیر گشتائی سینٹر تحقیق کے وسیلہ ورنہا درپیش جیڑا اجاگر کا کلات دمک کلی 15 ناشناس موٹر سائیکل سوار ڈگے سرا ہینڈ گرینیڈ دوڑ دیانا تتکک ترا کے سبب 4 راہگیر شدید ٹپی ہوتا ہوا کے زت ڈی ایچ کیو اسپتال اثر کرے بیتگام پیٹے ایسکیوٹی ویلا ٹپی بیو کی نیشنل گیم میں گولڈ میڈلسٹ سال بول کراٹے لیبی آرزو حیدر بیران بتر سیکریٹری لیب غازی ردا حیدر ایوب اسٹیڈیم ابیو کے کراٹا چیمپئن شپ شرکت واسطہ رگ بتا کے راہ اسکوٹی سرا کب تک و ٹپی بتک حکومت آئی ایم ایف شرائط ردنو کی بجٹ شستبے کے رفتار در ضروری بندش ہلاس کنگو 2006 تجگیر تجارتی رکاوٹ مرحلہ وار کم کنگے سرا فیصلہ کتا
Hazagi Vizat Redao Sterida take up dar sacha kam kanana no take pandar sad और साल 2010 अब तक 4% आगे तजवीज़ है जबकि गाड़ी सरा रेगुलेटरी ड्यूटी 4 साल हलास करेगी वशकी दमकेशन की बलगानी अकुआनी सरा असलह बंदे मर्द में तीर ग्वालिया किलिया नारी किशनगी जामनिन चरावा निज़ामुद्दीन वल्लाल बख्श बलगानी वीरान बुतर आहानी कौल मर्दमा पुलिस गुश्ता किन्ना शनासी मर्दमा नमाज न्यामा निज़ामुद्दीन तीर जनानो कुश्तर तरीकारानी वजीर साख्तारा तुर्क वजीर कारजहा खान फिरान टेलीफोनिक गप को तक अंतालिया डिप्लोमेसी फोरमा पाकिस्तानी जल्दी मेज़बानी सर तुर्की मिन्नत किब तक तर्जमान दफ्तर खारजा इरदाद व रहशोना खित्ते जावर हाल सरा हयाल लेका दर्शान कुतर वफाकी वज़ीर दाखिला मोहसिन नकवी अमरीकी सफ़ी नेटी बेकर गु हासी गिंदुनिन कुतर गिंदनिंदा से जावर हाल सरा सरजमा गपुत्रान कुतर गिंदनिंदा इस्लामाबाद मुज़ाकरा दूमी राउंड हवाले से पार्टी को सरा हयाल लेका दर्शान कनक बिता कि मोहा तनाज़ देर पाहल से पार्टी चैनल से तसलसल ज़रूरत सरा जोर के बुतक ईरानी वज़ीर ख़ारजा अब्बास इराक़ची गुश्ता खलीज फारिस साहब ने हुर्मुज़ अदम इस्तेहकाम बुना अमरीकी इसराइली जारियती जनूबी कोरिया से एलचिया ईरानी वज़ीर ख़ारजा को गिंदुनिन कुतर अब्बास इराक़ची ईरान हिला अमरीकी इसराइली हुकूमत जराइम चा आगाह कुतर